زیادت لسر فستیواله و گرینگی انجام دانا وان فستیوالانه تایبت بو جوتیارن کرد جوتیارن نافخویی گوتو بیجه که دگل برز جهاد احمد یوسف اندازیار چاندنی و سرپرشت لجنه چاندنه لفستیوالا برهمن خمالی یا برواریان لکانی ماسه ماموسا جهاد تو بخیراتی سپیده باش بارم تنها دناوا فستیواله دای کش هوایی که گلکی خوشه و دیمان گلک جوانن با من دست بی که بحث بکه چند جور برهم خومالی دوی فستیوال دهاتی پیشاندان و پیشوازیا خلکیش بو وان فستیوالانه چوای دهی که دست بکیره و افرو روشا دوی دی بردام بیتن زور سپاس کاک جهاد یه بشک دارد فستیوال برهم خمالی برواریا بله بله کرم که بردام هنگ دنگی تقطع كافريكا ما اكيد ما بتري جوتيارا بتر بشك دارند في فستيفال ده طبعا سر برهمي جورا وجور شفيقي اكيد بيجن برهمي حشكاتي وبرهمي هيكفيني طبعا الفيرب جوتيارا بشك دار الباريزغا دو كما هنا وهربا هرما كردستان جي هربا ما الكردستان باكورو الكردستان ورشالات بشك دارند برهمی اکید بچین فستیوالات برهمی خمالی دنبال برواریا زور باشه کاک جاد یعنی سرباری وی که کو فستیوالا ناونده که شو به اسکنا پیوندین جواکین کمالاتی و کته گویی جبلی جودکارن دهو که ایتر لهرما کردستان جاتینه لباکوری کردستان جاتینه لی بسیار اوه و که ناوان جور فستیوالانه پیشاندان برهمین خمالین جوتیارین کرد تا چند در فتکه یان هاندانکه جبو جوتیاران که زیدتر گرینگی برهمی خوب دن بوی چنده برهمه که باشتر کوالیتی تر تامتر بخنه بازاری دا اكيد نسبة مرمى وان في فستيفال وان جورا فستيفال اكيد نشان دانا برهمي هر وسا دليفكا باشه كو جوتيار دليفكا بينيد بو بازار كنا برهمي خو كا ابريكا كا خلقه كا بتيت سردانا وان جورا فستیوالات کتن نسبت و برهنر و هر واسه سرمدار کت بجن الهرم کردستان تایبت الدبر برواریا شکو اول دیبت دلیوه که گلک باش فعلا جی کو خلک دیزانید کل دبر برواریا آن هرم کردستان جدر و همان کردستان که چه برهم هیا دیبت دلیوه که باش کو و برهنان بهتر کنه خاصا دبر برواریا کو دلیوه که گنجای فعلا و یا زنگینه برهمی چاندن نخاسمه برهمی فقی و هکت بیشن درجه یک برهمی سیفه زور باشه کاک جهاد جوتیار کرد جوتیاره که کوناره یعنی شن بیشن صدان سالان بریانه ها ایتر کار جوتکاری کریه و برهم هبو و برهمی خمالی هبویه اف پیش کفتن نهای جهانی دواره کشتوکالی دا که درست بوینه جوتکار یعنی بیشن جوتیار کرد یعنی بیشن یه پارزگاه دهو که به بهره جوان پیشکفتنانه یان و هاریکاری وان کریه جبو و چنده اف پیشکفتنین که هنه نهاد کشتوکالی دا اوجی به دست خوب بخن یان هاریکار بند گلوان بو و چنده برهمی خود زیده تر بکن اكيد هر جوتيار جي وكي هر خلقه که میدی حش پیشکفتنید کردن نخواستمه وارد چاندنا پیشکفتی و یا هید بزن یا سردمیانه اكيد ك وك حكمات وك هكا بيجن وزارات چاندن وجدرين اوي اي كشوان بلاناي كو فعلا ام بيني كو جوتيار ما ام فير كي سر بلان دني و ري كار دني يه چاندن في سبيل برهم خو پیش بخينيتنو بيتا دليفك باش بو بازار کرنه نبو هكا بيجن هرما كردستان ان تايبت الباريزغا دوكه واج در وی اگه بچن هر کردستان جی منمونه هنه کو برهمی کردستان وک هجوین وک سیف وک هنار وک پطاط دلیوگا خوش دیتی کو فعلا نبرهمه یه چوش در و مدویت برهمه سال به سال جی ابراسی همین جوره و بگیریدن چون اولی بتا دلیوگا تمام کاک جاد دنوا فستیوال دا گلک برهمین خمالی هاتین نمایش کردن
هاتینە پێشاندان زیاتر خواستا خەلکی لەسەر کیش بەرهەمێ نافخۆیە لە بەرواری باڵا ڕاستە سێڤا بەرواری باڵا سێڤەکە بناوبانگە یابتامەش بلی سێڤێ چ بەرهەمێکیت کە زیاتر خواستا خەلکی لەسرە ji duhîve ku dest pê kiriye بله خواستا خەلکی ئەکی دەبەرە بەرواری هەگەن بژین تایبەتمەندە نەخواسمە ئەف دەبەرە کورد بژین دەبەرە کۆنی ماسێ حوزەکە گونجایە بۆ چاندنا سێڤا بەرواریان بینێ کورد بینێ سێڤا شێخ مەزهەرێ مایی خەلکێک یەکەمێکت بژن خاصەوە هەیە سەر سێڤا بەرواریە پڕاستی بەرهەمێ دیە جۆرە جۆرجی مەهەنە وە کەنار وەکێکڤین بەرهەمی حشکاتیژی طبعا حەزە خەلکێکی جۆرە جۆرە بەسەد بینم کە حەزە خەلکی و قەستە دەبەرە بەرواری باڵەتکەن حەزەوانی دەرەجەیەک سەر سێڤا بەرواریایە بە جێداخەیە ئەف ساڵێکە هەگە بژن یا حشکاتی کێن باران بوو کاودانê سەقای gelek kartêkirin ser berhemê çandinekî li Herêma Kurdistanê taman giştî her wasal devera berwariyeke nexwasim em bêjim behsê sêvê gelek berhemkêm kiriye gelek salan berhemê sêvê devera berwariyê bitinê me berhem teqrîben qederê 3000 ta 4000 tan heye ev sala belê dest xweş Kagcihat îşallah sal saleka baranê bîtin li gorî ew zaniyarê keşûnasî ku me hene bêjin saleka yani ter dibîtin baran û befreka zor dêt îşallah sala dê tewîz bû cotyaran hê tevekirin Kagcihat el Kurdistanê yani navkurda da Kurdistaniyan da keltûrek heye dukandar yan ew cê ku fêqî mîwe lê firoş her kesek dema çîtin bû kirînê ewanet biştê berdest çendê bixwe tamkê firî ye belaş etiyadiye Pisyara min eveye li wêrê jî berhemên baş hatine nimayişkirin ew xelkê têtin tinê tam diketinê li wêrê serpêt xotin yan jî berhemî ji cotyaran kirî te yani kirîn li berhemî heye li wêrê خەلکی me heke bêjim şiklekê hekê bijin yê طبيعî xelkekê merdaneye bsarahet ya tomkirinê tiştekî zor etiyadiye û xelkekê heye jî taban ji bilî tomkirinê kirîn jî dida heye ekîd me agedariya cotyarê xwe kiriye vê deverê xasatan evê hatîne vê pişikdar ke cotyarê pişikdar vê bîstevalê da me gotiye tiviyayên harîkariya xelkekê nisbet nirxwe evê diya tiv nirxek guncay bît ew ji dîr têt qesa vê bîstevalê ke taban rêkeka dîr û dirêj e nexwasim hegem behsê duhûkê pên verê teqrîben rêka 2 saet heke bê qerebalık bîtin Wextê bîte qerebalık jî wekî dihî pirasî yekem roj bû qerebalıkeka yani îccarî ya zor peyda bû li trafîkê vê çendên bêjin heke bîjin cotyara jî tarîkar min gel xelkê me wê qesva vê bîstevalê ketin nisbet nirx û hariya xelkekê biketin nexwasim heke bîjin rewşa me ya darê wê xelkekê jî em zanî ka çi rewş da ye Rêz Cihat Ehmed Yusuf endaziyarê çandinî û serpereştê lêjneya çandinê li Festîvala Berhemên Xumalî li Berwarî Bala li nahiya Kanî Masê dûtgelme da wê gelekî spasîn here bin.